شر ملا سلمان، مارا زکات الفطر ءِ بارے ءَ زانگی اے۔ زکات الفطر ہمے کہ رمضان ءِ ٹیم ءَ دیگ بی، اے ہر چکی ءِ سرا فرض اے۔ فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے ہرچ مسلمان ءِ سرا فرض کتا۔ او آ مسلمان تڑی آزاد بہ بی یا کہ غلامی بہ بی، کسانینے بہ بی، مزنینے بہ بی، مردے آدمی بہ بی، جنے آدمی بہ بی، بیماری بہ بی یا صحت مندی بہ بی، تڑی یک روچے چکی ہم بہ بی، آئی ءِ سرا ہم اے زکات الفطر جو استے فرض اے او دیگی اے۔ اور اشی مقصد چونی اے چی اے زکات الفطر دیگ اے کہ حدیث ءِ توکا کہتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کن کہ اے غریبانی واسطہ طعام اے، ورگے کہ تو غریبانا دئے، یک مقصد ہمش انتے۔ اور یک مقصد ہمش انتے کہ اے رمضان ءِ روچگانی توکا روچگی حالتا تی گما غلطی بیتا، انچی گپے گوشتا، انچی حبرے گوشتا، کمی کوتاہی بیتا تی روچگی حالت توکا، تو اے آیانی کفاریں۔ ارے، نی دگہ سوالے کہ زکات الفطر ءِ توکا چی چی بدے ما؟ نی زکات الفطر ءِ توکا مارا چی دیگی اے غریبانا، مسکینانا، شرے؟ بلے۔ آئی ءِ توکا ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ ذکر کنت حدیث ءِ توکا، و دگہ ہم حدیث ہستاں۔ تو آ چیز چی آں؟ دانے، نائے، گلہ اے، و گندم وغیرہ، جو، و کشمش، ہما چیز کہ اسٹور بی نا۔ ہمے چیزاں جو استے مردم زکات الفطر ءِ توکا دگہ یک غریبی ءَ مسکینی ءَ بداں۔ نی پدا ادا سوال ای بی کہ آئی مقدار چچو بہ بی؟ یعنی چچو مردم ادا بکن، چچو بداں۔ شرے؟ چونی یہ اختلاف آ 2 کلو نیم یا 3 کلو ءِ توکا، بلے شتر ہمشی کہ مردم 3 کلو بکنتے، پرچہ انچکہ مزنیں چیے نہ، تو یک غریبی ءِ واسطہ دے گئے، اگر چہ 2.5 کلو گیشتر کنے، اختلاف آ چی ہم بچے، و دگہ یک غریبی کار ہم شر بی۔ تو 3 کلو یک مردمی حصہ۔ یعنی اگر لوگ ءِ توکا یک گونڈوے یا 3 کلو آئی اے، مات ءِ 3 کلو، پت ءِ 3 کلو، ٹوٹل بیتا 9 کلو۔ یعنی یک مردمی حصہ یا 3 کلو تو دان یا 3 کلو نا تو کشت و یک غریبی ءَ را تو دا۔ شر ملا، لہتے مردم گوشاں ما زر دے۔ زر دیگ نبی اولی گپ اشی توکا کہ تو شے یکی را ما زر دیاں، آئی کار شر بی و آ دگہ کارے کا انا۔ اے حدیث ءِ توکا استے طعمۃ للمساکین، اے مسکینانی واسطہ ورگے۔ اور صحابیانی دورا بھی، رسول صلی اللہ علیہ وسلم دورا ہم چو نہ بیتا کہ ہچبر آیاں جو استے زر داتا اشی بدلا، غریب آیانی ٹیما بیتگاں، مسکین آیانی ٹیما بیتگاں، بلے آیاں زر نہ داتا، ہمیں نا، گلہ وغیرہ ہمیں آئٹم داتگنتے۔ اور زر اشی توکا فکس بیتی نہ کن۔ انی اے دان آ، شرے۔ ابھی دوست یہ چاول کا کتنا کلو، کتنا اس کا؟ 700 فلس۔ یہ 700 فلس۔ اور یہ والا؟ وہ بھی 700 فلس۔ اور یہ والا؟ 450 فلس۔ 450۔ This one 600۔ انی ہر چک دانی جدا الگ الگ ریٹ ہے۔ یہ 700 فلس نا؟ For basmati. Basmati rice ہے 700 فلس، اوکے۔ 700 فلس کا 3 کلو کا کتنا ہوگا؟ 2.1۔ 2.1۔ اگر سستا والا چاول لے گا جو 4 روپے والا کلو بھی آتا ہے نا، اس کا 1.2 آئے گا۔ 1.2۔ صحیح ہے؟ نی ادا چہ تو اندازہ بجا، ہر چیک چاولی ہے، ہر چیک دانی ہے، ریٹ الگ ہے۔ کمو شترے دانا، یہ جاسمین کا کتنا بولا آپ؟ 600 فلس، 1.8۔ 6 روپے اشی۔ تو یعنی ہر چیک دانی ریٹ الگ ہے۔ اگا ہمیں وڑا ما نا یا بچارے، نا ہم ما دات کنی۔ اچھا، نا ءِ توکا نی مثال ہے، تو چلو ما نا ءِ حسابا زراں کشاں، یعنی تو کجام نا ءِ زراں کشے؟ اجوانا مہنگا ہے، مہنگا نہیں؟ سک مہنگا ہے نا۔ اور سکری نا یا آئی دگے نا کمو سستے نہیں، تو کجام نا ءِ حسابا ریٹا کشے؟ تو ریٹ جو ہستے اے ڈولا جنگ نبی کہ ما گوشی کہ بھئی اے دینارے 5 روپیہ یا ملک ءِ حسابا ملکا 300 روپیہ، 400 روپیہ فکس ہے کہ اے پئی تئی زکات ءِ ریٹ ہے، تو فکس نبی۔ ہرچ مردم ءِ حسابا اے 7 روپیہ گنی، اے 7 روپے ما 3 کلو زیراں، منی حصہ زکات الفطر درکے۔ نی منی لوگ ءِ توکا دگہ دو چار مردم ہستی۔ شرے، ما چاراں منی لوگ ءِ مردم ما حساب کناں، چچو مردم باں، ہر چیک مردمی 3، 3 کلو ما حساب کناں۔ او ای 3 کلو بلکہ 20 کلو بنتا، منی لوگ ءِ مردم عدد حسابا 20 کلو بنتا، 20 کلو والا گونی ازو اے ما زکات الفطر دا وتی غریبی ءَ را ما ادا کو۔ شرے ملا، اگا یکی لوٹی زراں شما ملکا را دیاں، اشی حساب چون ہے؟ ملکا وتی لوٹی زکات الفطر ادا بکاں، ای بیت کاں، کت کاں، بلے آئی لہتیں شرط استاں۔ یکے آ مردما پیسہ دات نہ کاں، چونکہ ما پیسرا ذکر کونا، بلے ہنچیں مردمی ءَ اگا زراں را داں، ہمودا ملک ءِ ریٹ ءِ حسابا، مثال ما جست کتگا انی کہ کراچی ءِ توکا ریٹ جستے شریں دانے، یعنی ہما درمیانہ والا دانے، 340 روپیہ، 350 روپیہ کلو ہے آودے نا۔ نی اگا آودے حسابا جو استی زراں را داں، مثال من ملکا یا منی سر را دات زر کہ سلمان اے زراں اشاں بزی و اشاں دان ما بکناں باقاعدہ، دان یا نا یا ہمیں خوراک بکنانے و من برواں غریبی ءَ سر بکنانے۔ اے اولی شرط ہمشی۔ دومی شرط ہمشی کہ منی نیت جو استی زکات الفطر بہ بی کہ ما ادا چہ ملکا زراں را دے گیا۔ اور سیمی شرط ہمشی کہ ادے عید نمازا چہ پیسر اودا غریبا سر بباں۔ چی اودا عید یک روچا رندے نا، اے دگہ ملکا، لاتے ملکا پیسرے، لاتے ملکا رندے۔ نی مئے ملکا ادا اے روچا ایں۔ گڑا ہمے روچے حسابا عید نمازا چہ پیسر جو استے آیاں اودا ادا بکنتے تو بیتے۔ شر مولا، نی ایشی کشگے ٹیم کدی، کدی مردم بداں؟ ایشی باید ہمشی حدیثانی توکا کہتے وہدے کہ تو عید ماہ دی یا کہ عید اعلان بیت، ترا عید نمازا چی پیسر پیسر کشگی آں۔ عید نمازا چی پیسر پیسر۔ اور صحابیانی بھی عمل استی کہ زیادہ زیادہ یک روچ یا دو روچ پیسر تو بکش زکاة الفطر۔ چہ بعضی مردم رمضان شروع کشنتے یا اولی دہیں عشرہ کشنتے، اے ڈولا مبی۔ تو کشگے ٹیم اشی ہمشی کہ عید نمازا چی پیسر پیسر ادا بکنتے۔ عید نماز کہ بیت، ہلاس بیت، آئی چی رند جستی شی ٹیم اشو، اگا آئی چی رندا ادا کنتے گڑا عام صدقہ حساب بھی آئیے۔